القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. ھۆرمەتلىك كۆرۈرمەن قېرىنداشلار، بۈگۈنكى پروگراممىمىزدا نەپسنى پاكلاش ھەققىدە توختىلىمىز. ئاللاھ تائالا قۇرئان كەرىمدە دەيدىكى، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها، والقمر إذا تلاها، والنهار إذا جلاها، والليل إذا يغشاها، والسماء وما بناها، والأرض وما طحاها، ونفس وما سواها، فألهمها فجورها وتقواها، قد أفلح من زكاها، وقد خاب من دساها. ناھايىتى شەپقەتلىك ۋە مېھرىبان ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلايمەن. قۇياش ۋە ئۇنىڭ نۇرى بىلەن قەسەم قىلىمەن. قۇياشقا ئەگەشكەن ئاي بىلەن قەسەم قىلىمەن. قۇياشنى ئاشكارا قىلىدىغان كۈندۈز بىلەن قەسەم قىلىمەن. قۇياشنى يوشۇرىدىغان كېچە بىلەن قەسەم قىلىمەن. ئاسمان بىلەن ۋە ئۇنى بىنا قىلغان زات بىلەن قەسەم قىلىمەن. زېمىن بىلەن ۋە ئۇنى زات بىلەن قەسەم قىلىمەن. جان بىلەن ۋە جان ئىگىسىنى مۇكەممەل ياراتقان، ئۇنىڭغا ياخشىلىق، يامانلىقنى بىلدۈرگەن زات بىلەن قەسەم قىلىمەن. نەپسىنى پاك قىلغان ئادەم چوقۇم مۇرادىغا يېتىدۇ. ئۇنى گۇناھ مەسىيەتكە كۆمگەن ئادەم زىيان تارتىدۇ. ئاللاھ تائالا بۇ سۈرىدە، بۇ سۈرىنىڭكى يۇقىرىقى 10 ئايىتىدە نەپسىنى پاكلىغان ئادەمنىڭ چوقۇم مۇرادىغا يېتىدىغانلىقىنى ۋە نەپسىنى گۇناھقا پاتۇرغان ئادەمنىڭ زىيان تارتىدىغانلىقىنى، نەپسىنى پاكلاشنىڭ نەقەدەر مۇھىم ۋە ئىنتايىن زۆرۈر ئىكەنلىكىنى بىلدۈرۈش ئۈچۈن كاتتا مەخلۇقاتلاردىن، يەنى كاتتا مەۋجۇداتلاردىن 11 مەۋجۇدات بىلەن قەسەم قىلغان. مەلۇمكى، ئىنسانلار قەسەم قىلماقچى بولسا، ئۇلار چوقۇم ئاللاھ تائالانىڭ ئىسمى بىلەنلا قەسەم قىلىشى كېرەك. ئاللاھ تائالانىڭ ۋاللاھى، بىللاھى، تاللاھى دېگەن ئىسىملىرىدىن بىرسى بىلەن قەسەم قىلىدۇ. ئۇنىڭدىن باشقا لەۋزلەر بىلەن، باشقا نەرسىلەر بىلەن قىلىنغان قەسەم، قەسەم ھېسابلانمايدۇ. يەنى ئاللاھ تائالانىڭ يا ئىسمى ياكى سۈپەتلىرىدىن بىرسى بىلەن قىلىش كېرەك. ئەمما ئاللاھ تائالا قەسەم قىلماقچى بولسا، ئۆزى خالىغان مەخلۇقاتى ۋە مەۋجۇداتىنىڭ ئىسمىنى ئاتاپ تۇرۇپ قەسەم قىلىدۇ. ئاللاھ تائالا ئادەتتە ناھايىتى مۇھىم بىر ئىشلار ئۈچۈن قەسەم قىلىدۇ ۋە قەسەم قىلغاندا ئاتىغان نەرسىلەرمۇ ناھايىتى مۇھىم نەرسىلەر بولىدۇ. دېمەك، ئاللاھ تائالا نەپسىنى پاكلىغان ئادەمنىڭ مۇرادىغا يېتىدىغانلىقى، دۇنيا ۋە ئاخىرەتتە نىجاتلىققا ئېرىشىدىغانلىقى ۋە نەپسىنى گۇناھقا پاتۇرغان، نەپسى خاھىشىگە بېرىلىپ كەتكەن ئادەمنىڭ زىيان تارتىدىغانلىقىنى بىلدۈرۈش ئۈچۈن يۇقىرىقى 11 مەۋجۇدات بىلەن قەسەم قىلىپ بۇنى تەكىتلىگەن. ئەمدى نەپسنى پاكلاش دېگەن نېمە دېسە، نەپسنى پاكلاشتىن مەقسەت نەپس ئىشتىھا قىلىدىغان ۋە ھەۋەس قىلىدىغان ھەر قانداق گۇناھ مەسىيەت، ھارام ئىشلاردىن ئۇنى پاك تۇتۇش، شەيتاننىڭ ئۇنى بۇلغىشىدىن ئۇنى ساقلاپ، ئۆز كونترولىدا تۇتۇش. ئىنسان نەپسى پاكلانغاندا، ئۇنىڭ پۈتۈن ئەمەللىرى ۋە يۈرۈش-تۇرۇشلىرى توغرىلىققا، ھەققانىيلىققا قاراپ يول ئالغان بولىدۇ. قاچانكى ئىنساننىڭ نەپسىدە بۇ پاكلىنىش ئەمەلگە ئاشىدىكەن، ئۇنىڭدا گۈزەل ئەخلاق ۋە پەزىلەتلەر بىخ ئۇرۇپ چىققان بولىدۇ. نەپسنى پاكلاش دېگەن، يەنى ئىنسان ئەقلىنى ۋە پىكىر تەپەككۇرىنى ئىسلام ئەقىدىسىگە زىت كېلىدىغان بارلىق ئېتىقاد ۋە پىكىر ئېقىملاردىن ئازاد قىلىپ، ئۆزىنى پاك تۇتۇشى، ھەسەت، ئاچكۆزلۈك، كىبىر، دۈشمەنلىك قاتارلىق گۇناھ مەسىيەتلەردىن يىراق تۇرۇپ، ئۆزىنى ساپ تۇتۇشى، ھارام يېيىشتىن ۋە ھارام ئىشلارنى قىلىشتىن ساقلىنىشى دېگەنلىكتۇر. بەزى ئۆلىمالار نەپسنى پاكلاشنى ئىخچاملاشتۇرۇپ، نەپستىكى ھاۋايى ھەۋەسلەرنى قومۇرۇپ تاشلاپ، ئۇنىڭ ئورنىغا گۈزەل خىسلەتلەرنى يېتىشتۈرۈش ۋە ئۇنىڭ ئۇرۇقىنى سېلىش دەپ تەرىپلەيدۇ. دېمەك، يەنى نەپستىكى رەزىللىكلەرنى ئېلىپ چىقىرىپ، ئۇنىڭغا ئىسلامنىڭ گۈزەل ئەخلاقلىرىنى، ياخشى ئىشلارنى، ياخشى خىسلەتلەرنى يەرلەشتۈرۈش دېگەنلىكتە. ئەمدى نەپس دېگەن ھامان ھەر قانداق ئادەم بۇ نەپس دېگەن يامانلىقنىڭ مەنبەسى دەپ ئويلايدۇ. ئۇ قەدەر ئۇنداق ئەمەس. نەپسنىڭ يوللۇق تەلەپلىرىنى قاندۇرۇش تەلەپ قىلىنىدۇ. يولسىز تەلەپلىرىگە رەددىيە بېرىش، ئۇنىڭغا بويسۇنماسلىق كېرەك. نەپسنىڭ تەلەپلىرىنىڭ ھەممىسى سۆكۈلىدىغان دەرىجىدە ئەمەس، بەلكى نەپسنىڭ يوللۇق تەلەپلىرى سۆكۈلمەيدۇ. نەپسنىڭ يوللۇق تەلەپلىرى دېگىنىمىز ئۆزىنى ياكى باشقىلارنى زىيان-زەخمەتكە ئۇچراتمىغان ئاساستا قائىدە-يوسۇن بويىچە ئۆزىنىڭ ماددىي ۋە مەنىۋى ئېھتىياجلىرىنى قاندۇرۇشتىن ئىبارەت. بۇ يوللۇق تەلەپلىرى، نەپسنىڭ تەلەپلىرى. ئەمدى نەپسنىڭ يولسىز تەلەپلىرى ئۆزىنى ياكى باشقىلارنى زىيان-زەخمەتكە ئۇچرىتىش بەدىلىگە ماددىي ۋە مەنىۋى ھەۋەسلىرىنى، شەھۋەتلىرىنى قاندۇرۇشقا ئۇرۇنۇش دېگەنلىك. بۇ سۆكۈلىدۇ ئەمدى. ئىسلام دىنى پۈتۈن تەلىماتلىرىدا ئەڭ ئاۋۋال نەپسنى پاكلاشقا ئەمر قىلىدۇ. چۈنكى ئىنساننىڭ نەپسى پاكلانغاندا، ئۇنىڭ پۈتۈن ئەمەللىرى ۋە يۈرۈش-تۇرۇشلىرى ئوڭشىلىدۇ. بەزى كىشىلەر نەپسنى بارلىق يامانلىقلارنىڭ مەنبەسى، بۇ نەپس دېگەننى پەقەت چەكلىۋېتىش كېرەك دەپ چۈشەنگەن تارىخلاردا. خىرىستىيانلارنىڭ راھىبلىرىغا ئوخشاش، مەسىلەن، بۇددا دىنىدىكى ئوخشاش، نەپسنى شۇ كىيىم كىيىشتىن توساق، كۆڭلى تارتقان تاماقنى يېيىشتىن توساش، ئۇخلاپ دەم ئېلىشتىن توساش، پەقەت ئاشۇ نەپسنى قىيناش ئارقىلىق، بەلكى مۇشۇنىڭ تەسىرىدىن بەزى سوپى جامائەتلىرىگىمۇ شۇ نەرسىلەر كىرگەن. مەسىلەن، تۇرۇپلا ئۆزىنىڭ نەپسىنى قىيناش، قانچىلىك قىينىساق شۇنداق ساۋاب تاپىمىز دەپ. ئۇ توغرا ئەمەس ئەمدى. نەپسنىڭ ئۆزىنىڭ تەلەپلىرىنى، ھەققىنى بېرىش كېرەك. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بىر ھەدىسىدە، يەنى بىر ساھابىنىڭ كېچىسى ئۇخلىماي ناماز ئوقۇپ، كۈندۈزى ئۈزمەي، يەنى روزا تۇتقانلىقىنى ئاڭلاپ، سېنىڭكى بەدىنىڭنىڭ سەندە ھەققى بار، ئەھلى ئايالىڭنىڭ ھەققى بار، ئۆزۈڭنىڭ ھەققى بار، ھەممىسىنى ئادا قىلىش كېرەك دېگەن. دېمەك، ھەممىسىنى ئۆزىنىڭ يولىدا ئىشلىتىش كېرەك. نەپس ھەرگىزمۇ پۈتۈن يامانلىقلارنىڭ بېشى بولاپ قالمايدۇ. چۈنكى ئاللا تائالا نەپسنى ياراتقان. چۈنكى نەپس يارىتىلمىغان بولسا، نەپس بولمىغان بولسا، دۇنيا تەرەققىي قىلمايتتى. ھەر قانداق ئادەم مال-دۇنيا ئىستىكى بولسۇن، ياكى شەھۋەت، ياكى شۆھرەت، ئابرۇي، بىر ئىستەكلەر ئارقىلىق، بىر ئىستەكنىڭ ئارقىسىدا كىرىش ئارقىلىق دۇنيانىڭ تەرەققىي قىلىشىغا ۋە ھەسسە قوشىدۇ. ھەر قانداق ئادەم نەپسىنىڭكى تەلىپى بولغانلىقى ئۈچۈن شۇڭا بىر ئىشلارنى قىلىپ، جىم تۇرماي ئىشلەيدۇ، شۇنىڭغا دۇنيا تەرەققىي قىلىدۇ. دوزاخ بىلەن جەننەتمۇ نەپس بولمىغان بولسا يارىتىلمىغان بولاتتى. چۈنكى شۇ دوزاخ نەپسنىڭكى ھەددىدىن ئاشقانلىقىغا جازا بېرىش ۋە نەپسىنى ئۆز كونترولىدا تۇتقانلارغا جەننەتتە مۇكاپات بېرىش ئۈچۈن جەننەت يارىتىلغان. دېمەك، ئاللا تائالا جەننەت بىلەن دوزاخنىمۇ شۇ نەپس سەۋەبلىك ياراتتى دېسەك بولىدۇ. ئەمدى ئاللا تائالا ئەرلەردە ئاياللارنى، ئاياللاردا ئەرلەرنى ياخشى كۆرۈشتىن ئىبارەت نەپسنى ياراتقان. ئەرلەر ئايال جىنسىنى ياخشى كۆرگەنلىكى ۋە ئۇلارغا قاراشتىن ھۇزۇر ئالغانلىقى ئۈچۈن، نامەھرەمدىن ئۆزىنى ساقلىغان، نامەھرەمگە قارىمىغان، كۆزىنى ۋە ئەزالىرىنى نامەھرەمدىن ساقلىغان ئادەم ئەلۋەتتە مەرتىۋە قازىنىدۇ. بۇ خۇددى بىر گۇناھنى قىلىشنى ئۆگىنىپ قېلىپ ياكى تاماكا چېكىشنى ئۆگىنىپ قېلىپ، مەسىلەن، بىر گۇناھنى قىلىشنى ئۆگىنىپ قېلىپ، شۇ گۇناھنى تاشلاش يولىدا جاپا تارتىپ، ئەجىر قىلغان ئادەم مەرتىۋە قازانغانغا ئوخشاش. ئەمما ھېچقانداق گۇناھ قىلمىغان، ئۇنى تاشلاش يولىدا جاپا تارتمىغان ئادەم ھېچقانداق مەرتىۋە قازانمايدۇ. چۈنكى ئۇنىڭ گۇناھىمۇ بولماي، ساۋابىمۇ بولمايدۇ. لېكىن بىر گۇناھقا كىرىپ قېلىپ، ياكى بىر يامان بىر شارائىتقا كېلىپ قېلىپ، ياكى نەپسى بىلەن ئەقلىنىڭ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا مۇھاكىمە قىلىشقا توغرا كېلىپ قېلىپ، شۇ چاغدا نەپسىنى يېڭىپ، ئەقلىنىڭ، شەرىئەتنىڭ يولىدا ماڭغان ئادەم ئەلۋەتتە مەرتىۋە قازىنىدۇ. سىناقلار ئارقىلىق مەرتىۋە قازىنىپ، ئىنسان ئاللا تائالانىڭ دەرگاھىدا مەرتىۋىگە ئېرىشىدۇ. ئەمدى مەسىلەن، بىر مۇسۇلمان ئادەم بىر كۈندە بەش ۋاق ناماز ئوقۇش ئارقىلىق ئاللا تائالانىڭ دەرگاھىغا يۈكسىلىدۇ. ئەگەر ئۇ پۈتۈن ھايات مۇساپىسىدە، ئۆيدە، ئىش يېرىدە، يولدا، ھەر قانداق يەردە ئاللا تائالا سىزىپ بەرگەن قانۇنىيەت بويىچە، شۇ قانۇنىيەت توپتوغرا ماڭغان بولسا، بۇ ئادەم بىر كۈندە مىڭلارچە قېتىم ناماز ئوقۇغانغا ئوخشاش، ئاللا تائالاغا ھەر دەقىقە، ھەر سېكۇنت، ھەر لەھزىدە ئاللا تائالانىڭكى دەرگاھىغا يۈكسىلىپ، مەرتىۋىسى ئېشىپ تۇرىدۇ. چۈنكى ئۇنىڭكى ھەر بىر قەدىمى، ھەر بىر يۈرۈش تۇرۇشى ئىبادەت قاتارىدىن بولغان بولدى ئەمدى. ئىنساننىڭ جىسمى تۇپراقتىن، ئۇنىڭ روھى ئاللا تائالادىن بولغانلىقى ئۈچۈن، بۇ ئىككىسىنىڭ ئارىسىدا ئىنساننىڭ نەپسى تالىشىپ قالىدۇ. مەنىۋىيەت تەرەپ بىلەن ماددىي تەرەپنىڭكى، ئەگەر ئەمدى ئۇنىڭكى تەۋەلىقى ئاللاغا بولغاننى، ۋە ئاللا تائالاغا بولغان ئىشەنچىسى، تەقۋالىقى يۇقىرى بولسا، نەپسىنى يېڭىپ، روھىي تەرەپكە ئۆتىدۇ. ئەگەر ئىنسان ئاللا تائالادىن يىراقراق بولغان، ئەمەل ئىبادەتلىرى جايىدا ئەمەس، مۇنداق بولسا، بۇ نەپس تەرەپ بېسىپ كېتىدۇ-دە. ئەمدى ئىسلام دىنى نەپسنىڭ ئىستەكلىرىنى پۈتۈنلەي چەكلىمەيدۇ. ھەرگىز مۇمكىن ئەمەس، ئەمدى ھەرگىز چەكلىمەيدۇ. ئاللا تائالا نەپسنىڭ تەلەپلىرىنى مۇتلەق ئەركىنمۇ قويۇپ بەرمىدى. يەنى چەكلىمەيدۇ، ئەمدى نەپسنى چەكلىمەيدۇ، بىراق مۇتلەق ئەركىن قويۇپ بەرمەيدۇ. ئەمدى قانداق ياشىساڭ ياشىغىن، ھېلىقى باھائىملارغا ئوخشاش، باشقا جانلىقلارغا ئوخشاش ياشايۋەرگىن ئەمەس. چېكى بار. بەلكى ئۇنى شەرىئەتنىڭ چەك-چېگراسى ئىچىدە قىلغان. ئاللا تائالا ئىنسان نەپسىدە ياراتقان پۇل-مالنى ياخشى كۆرۈش، قارشى جىنسنى ياخشى كۆرۈش، نام-نىشان قالدۇرۇشنى ياخشى كۆرۈش، يەپ-ئىچىشتىن ھۇزۇرلىنىش قاتارلىق ئىستەكلەرنىڭ يول قايتىدىن ئۇنىڭغا مۇئەييەن قانۇن، پىرىنسىپ ۋە قائىدىلەرنى بېكىتكەن. مەسىلەن، پۇل-مالغا ئىگە بولۇش ئۈچۈن تىجارەت قىلىش، سودا-سېتىق قىلىشنى ھالال قىلغان بولسا، جازانى خورلۇق قىلىش، پارا ئېلىش ۋە ئادەملەرنى ئالداش، ئوغرىلىق قىلىشنى ھارام قىلدى. ئەمدى قانۇنلۇق ئۆيلىنىشنى، نىكاھنى ھالال قىلغان بولسا، زىنانى ھارام قىلدى. ئەمدى ھالال، پاك نەرسىلەرنى يېيىشنى ھالال قىلغان بولسا، ناپاك نەرسىلەرنى، ئاللا تائالا ھارام دېگەن نەرسىلەرنى يېيىشنى ھارام قىلدى. ھەر قانداق نەرسىنىڭكى بىر بەدىلى بار. يەنى، دېمەك، ھەر قانداق بىر ھارامنىڭ ئورنىدا ھالال نەرسە بار. مەسىلەن، زىنانىڭ ئورنىدا نىكاھ بار. جازانى خورلۇقنىڭ ئورنىدا ھالال تىجارەت، ئەمدى ھارام يېيىشنىڭ ئورنىدا ھالال بار. شۇڭا ئاللا تائالا ھاراملاردىن يىراق قىلىش ئۈچۈن ھالاللارنى يارىتىپ بەرگەن ئىنسانغا. ئەمدى نەپس ئاللا تائالاغا ئىككى قېتىم ئۆرلەپ ۋە ئىككى قېتىم مەرتىۋە قازىنالايدۇ نەپس سەۋەبلىك ئىنسان. بۇ قانداق بولىدۇ دېسە، بىرى شۈكۈر قىلىش بىلەن، بىرى سەۋر قىلىش بىلەن. ئىنسان ئاللا تائالا ئۆزىگە ئاتا قىلغان نېمەتلەرنى، بايلىقلارنى، ھەر قانداق نەرسىنى، نېمەت دەپ ئاللا تائالا ئاتا قىلغان نەرسىنى ئۆز يولىدا، يامان ئىشقا ئەمەس، توغرا يولغا، ئاللا كۆرسەتكەن بويىچە ئۆزىنىڭ يولىدا ئىشلەتكەن ئادەم ئاللاغا شۈكۈر قىلغان بولىدۇ. شۈكۈرنىڭ تەرىپلىرىدىن بىرى مۇشۇ. شۈكۈر دېگەن يەنى ئاللاغا شۈكۈر خۇدايىم دەپ قويغان بىلەن ئادا تاپمايدۇ. شۈكۈر بىرى ئاللا تائالاغا چىن قەلبىدىن مىننەتدارلىق بىلدۈرۈش، ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالانىڭ بەندىلىرىگىمۇ بېرىش، ئۇنىڭدىن كېيىن ئەمەلىي رەۋىشتە ئاللا تائالا بۇيرۇغاننى قىلىش. ئاللا تائالا بەرگەن نېمەتنى توغرا، ھالال يولغا ئىشلىتىش، مانا بۇ شۈكۈرنىڭ بىر تۈرى. شۇ ئاللا تائالا ئاتا قىلغان نېمەتنى ھالال يولغا ئىشلەتكەن ئادەم شۈكۈر قىلغانلىقنىڭكى ساۋابىنى تېپىپ، بىر مەرتىۋە قازىنىدۇ. ئەمدى ناھايىتى پۇلغا ئېھتىياجلىق بولاپ قالدى. ياكى ئۆزى بىر يامان گۇناھ قىلىشقا، شۇنداق گۇناھ قىلىشنىڭ ئالدىغا كېلىپ قالدى. مەجبۇر شۇنداق بولاپ قالدى ياكى كۆڭلى شۇنىڭغا، شەيتىنى ئۇنى شۇنداق قىستىدى. ئاشۇنداق چاغدا ئاللا تائالادىن قورقۇپ ئۆزىنى تۇتۇۋالغان ئادەم سەۋر قىلىش ئارقىلىق يەنە بىر مەرتىۋە ئاللا تائالاغا ئۆرلەيدۇ. يەنى نېمەتكە ئېرىشىش، نېمەتكە ئېرىشىش بىلەن شۈكۈر قىلىش ئارقىلىق بىر مەرتىۋە ئاللا تائالاغا يۈكسىلىدۇ. نېمەتتىن مەھرۇم قىلىش، دۇنيانىڭ لەززەتلىرىنى ئاللا تائالادىن ھارام بولغانلىقى ئۈچۈن ھارام ئىشنى ئاللا تائالادىن قورقۇپ تەرك ئەتكەن ئادەم، ئاشۇ تەرك ئەتكەنلىكى ئۈچۈن سەۋر قىلغانلىقى سەۋەبلىك يەنە بىر مەرتىۋە قازىنىدۇ. يەنى دېمەك، ئەمدى ئادەم شۇ نېمەت ئارقىلىق بىر قېتىم شۈكۈر قىلىپ، بىر قېتىم سەۋر قىلىپ دەرىجە قازىنىدۇ. سىز، مەسىلەن، ھالالدىن پۇل تېپىپ، ئۇنى ھالال يولغا ئىشلەتسىڭىز، يەنى ئائىلىڭىزدىكىلەرگە خەجلەپ بېرىپ، ئۇلارنى خۇشال قىلسىڭىز، سىز ئاللا تائالاغا شۈكۈر قىلىش ئارقىلىق مەرتىۋىگە ئېرىشكەن بولىسىز. ئەگەر سىز پۇلغا ناھايىتى ئېھتىياجلىق بولاپ قالغان ۋاقىتتا ھارامدىن قېچىپ، ئاشۇنىڭدىن مەھرۇم، ئۆزىڭىزنى مەھرۇم قىلسىڭىز، ھارام، يەنى ھارام پۇلنى ئېلىشتىن، ھارام پارىنى ئېلىشتىن، كىشىلەرگە ئالداپ بىر نەرسە سېتىشتىن، يەنى ھارام يېيىشتىن ئۆزىڭىزنى ساقلاپ، ئاشۇنىڭغا سەۋر قىلسىڭىز، يەنە بىر مەرتىۋە قازانغان بولىسىز. دېمەك، يەنى مۇشۇ نەپس ئارقىلىق ئىنسان بىر قېتىم شۈكۈر بىلەن، بىر قېتىم سەۋر بىلەن ئاللا تائالانىڭ دەرگاھىدا مەرتىۋە قازىنىدۇ. نەپسنى پاكلاش، دېمەك، مۇشۇنداق ناھايىتى مۇھىم ئەمەللەرنىڭ بىرى، قۇرئان كەرىمنىڭكى بىزگە بەرگەن تەلىماتلارنىڭ ئەڭ بېشىدا كېلىدۇ. چۈنكى نەپس پاك بولغاندىن كېيىن ئۇ ئادەم ھىدايەتنى، ياخشىلىقنى قوبۇل قىلىدىغان يەرگە كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭغا ھەر قانداق نەسىھەت ئۇنىڭغا قوبۇل قىلىنىدىغان دەرىجىدە بولىدۇ. نەسىھەتنى قوبۇل قىلىدۇ، ياخشى يولغا كىرىدۇ ۋە ئۆزىنى توغرا يولغا ئېلىپ بارىدىغان ۋەسىلىلەرنى ئىزدەيدۇ. ئاللا تائالا ھەممىمىزنى توغرا يولدا قىلسۇن، ئىنشائاللا. ھۆرمەتلىك كۆرۈرمەن قېرىنداشلار، بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە تۈگەيدۇ. كۆڭۈل قويۇپ ئاڭلىغىنىڭلارغا رەھمەت. ئاللا تائالا ھەممىمىزدىن رازى بولسۇن. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.